الحياة. يجب أن أقتلهم كلهم. يجب أن أحرر أصدقائي. يجب أن أحرر كل الناس التي سيطروا عليها. إنني قرصان ولن أستسلم. سوف أقتلهم كلهم. تعالوا جنبي، تعالوا، سوف أقتلكم. أنتم لستم أقوياء بقوتي أيها الأغبياء، لا تقدروا علي لأنني أنا أقوى منكم بكثير. موت يا كلب، موت، موت يا كلب. تحرروا، تحرروا، هيا تحرروا. سوف أحرر كل الناس، سوف أفوز. No. Okay، سوف أقتلك يا أحمق، أيها الأحمق الكبير، أحمق الكبير. ابتعد، ابتعد، ابتعد أيها الكلب. موت. يا حيوان. موت، انزل إذا أنت قوي. انزل، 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 انزل. لن تقدر قتلي. تحرروا، تحرروا، سوف أحرر كل الناس. تحرروا، تحرروا فقط، تحرروا، اسقطوا وتحرروا. أحرر كل الناس. موت كلب، موت أيها الحيوان، موتوا، موتوا، أنتم قتلتوا بلادي بسببكم، أنا هنا. موتوا، موتوا. موتوا. اقتله، اقتله. نعم، أتيتك أنا، صعدت لك. أنا قاعد أصعد، ما أدري شلون، بس يلا أنا قاعد أصعد. أقتلك. موت يا الحقير. Okay، أنت الآخر، موت يا أيها الكلب. لا، لم يموت. Okay، أيها حقير، انزل إذا أنت قوي، انزل. موت. أوقف، استيقظ أيها الغبي. لن أقتلك، ولكنك ستتألم، وأخبر أصدقائك أنني أقوى منهم. مع العلم هسه راح أشقهم شيء، بس أنتوا بالحلم. أوي، أي، أصابوني. أي، إنهم كثيرين. ابتعد مني أيها الأحمق، ابتعد، ابتعد، ابتعدوا، ابتعد، ابتعد أنت الآخر، ابتعد، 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 ابتعد. ابتعد، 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 ابتعد أنت الآخر، ابتعد. والله سوف أموت. ابتعد، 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 موت، موت أنت الثاني، أقتلك. سوف أنا لن أستسلم. أوه نو، سوف يقتلوني. ابتعد، ابتعد، ابتعد. لا، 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 حضر، حضر الأسلحة حبيبي. اقتل. والله أموت. فلأنهزم، فلأنهزم، إنهم يلحقوني. حضر السلاح. استسلموا أو أقتلكم. استسلموا. موت. موت ايها الحمار، موت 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 موت. الله، ابتعدوا عني، انا هو القوي فيكم. نعم، انني الاقوى، انني الاقوى. نعم، سوف احرر الجميع. انني Assassin's Creed Freedom. نعم، انني اساسا انه القبر. okay، لا اريد الذهاب الى القبر، اريد تحرير الجميع. اين هم؟ اين هم؟ اوه، هناك سجناء، هناك سجناء، سوف احررهم. هؤلاء لا يستاهلوا هذا الشيء. من الحقير الذي سجنهم؟ انهم اصدقاء القراصنة. ودنا موت انت، ثم موت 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 موت. لا تحاول قتلي، okay؟ لا تحاول قتلي، وانت لا موت ولا تحاول قتلي. اوه، هناك sniper فوقية. okay، سوف اقتلك ولا لا؟ وين انا فتت لك؟ وين لك؟ ايش قاعد تسوي لك؟ يا اصعد، اصعد حبيبي، اصعد. يوم عم صعدت، ما ادري كيف، بس تجاهلوني طبعا. السلام عليكم ورحمة الله وبركاته. طبعا شباب، هذا كان يعني استعرضت لكم كيف Assassin's Creed جميلة. ممكن تقمز لك، دقمز ايه. فاذا حبيتوني انزل مقاطع، انا اقول ما عليكم ان تضغطون like. موت ايها الحمار الكلب التي لا تستاهل، الذي لا يستاهل. شباب، شلون المقدمة بالبداية؟ الله خرافية. طبعا شباب، ما هاي Assassin's Creed حنبدأ عليها مقاطع، يعني اذا ريتوا تختيم بس قولوا لنا واختم. واترك هذا الحجي الفقير، اتركه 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 اتركه. أوه. كلكم ضدي ايها الله، يا المخادعون الحقراء. شلون الفصحى مالتي؟ والله والله بموت، موت موت موت. ابتعد انت، موت. الله، اضربه. تعلمت على اللعبة شباب. جلد، اللي يحب الجلد من عشاقي هاي اللعبة. العاد Assassin's Creed احسن الالعاب الجلدية. موت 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 موت. لو بقرة، شفتي الموقف؟ موقف خل اصطاد بقرة. انت للصيد. ما اقدر، انا اقدر اقتله؟ لا لا لا، خليه خليها عايشة. انا لست مجرما، بل انني منقذ للناس. يا اخذني. اي نعم، انا انقذهم، نعم. okay، يلا الله. قال سوف أكمل انهزامك. نعم، سوف أهزمك، سأحرر هذولي ثم أرجع لتهزيمك. لك وقتك تختل لك، اطلع أحررهم، اطلع حرر حرر. يلا انتوا احرار. موت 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 موت. انت بارع، ها جو نفسك على بارع. موت. يلا، انا ما حد يوقفني. تعال تعال. God, protect this man. الله، يمشي يمشي يمشي. انت protect this man. هاي يمشي. انا بس مسلم، انا احرر الناس فقط. انا مسلم كبير. Watch over us. نحب تحرير الناس، نعم. Thank you. العفو العفو حبيبي، thank you مالتك. Speak. الله، هذا You are sent by the فهمت والله فهمت. ممكن اروح؟ okay، 804 واحد حررت. واي والله انا كبير. يلا نشوف ناس حرر. هاي المنطقة الحارة هذا ما نجيها لانه كلهم مسيطرين عليه. عن هذا القارب مالتي شباب، اليوم ما تشوفون القارب، بالحلقة الثانية تشوفون كيف انا وامشي على الكائب. الكائب ما ادري ايش سميته كائب، بس يلا شوفوا ذولي أربعة. ها وين اختفوا شباب؟ أين اختفوا؟ What the hell؟ لا تقول لي مريم جتي شباب، مريم مريم على اساس الكريد. مريم ابتعد ابتعد. كانوا 5 والله. قلت الله ضربني على قلبي. لك ليش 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 موت مريم شباب؟ مريم في اساس كريد. Make your ancestors proud. حضر السيد مصوبة. شوف شوف معركة شباب، شوف معركة، هتعاركوا وياهم. اقتلوا اقتل الاخ، اقتل اقتل الاخ. والله سحله. والله حيروح يا شباب. شباب ما يتعاركون. مات. yes جيت جيت عليكم جيت. You were sent by the Pontier. You too must help your brothers and sisters. بونتية؟ وين جبتها البونتية مالتك؟ شباب لا تقولوني مريم في اساس كريد قريد. هلا شلونك؟ ما راح ادخل المكان بس اثق منك. سبب حصل موقف محرج لازم اخذه. لا كذب، لا اعطيني المفتاح. شكرك. بسرعة بسرعة امشي امشي نحررهم. يا جبت المفتاح. You've endured enough. شو تريد تقاتل؟ ها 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 عرفني يعني منو بالبداية على مود تقاتلني. What؟ كيف صاروا اثنين؟ حبابي مريم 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 مريم. موتوا احسن لكم. Montre-toi un animal. Tu n'es pas le bienvenu. اسكت. ضربه. ضربه ضربه ذا بيك خير. جيتك جيت لك. اوف اوي يوبا اوي. ابعد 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 مالتك السهم. والله حركة خنفراتية. هذا صديقكم، وانتو اخذوا هاي. الله، شنو؟ مريم، مريم تساعدهم. بس ينصرون نلعب بليسي يا مريم. خذ. ليش تقتله؟ ليش؟ ليش؟ ها؟ ليش؟ ها؟ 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 يا حقارة كبيرة. شباب، مريم، مريم جتي، جتي مريم. يبو مريم، مريم، مريم جتي، مريم شباب، مريم جتي. شلونك حبيبي؟ لا، هيا. موت. Okay شباب، والله اللي يخاف سيحط لنا like. Let's go. والله معكم، معكم، نحرركم. You would do the same if you could. أضربك لو لا؟ باب شباب، اوبا، اوقفي شباب قبل ما نقتلهم. Okay، صحيحة. قتله، قتله. قتله، قتله. ما اقدر. مفتاح هذاك. شي ناخذ المفتاح. لك شلون اخذ المفتاح منه هذا؟ والله hold. ها، لا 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 شباب، انتم ما راح تنهزمون، حظكم خايس شوية. طلع السيف. تعال تعال. Un esclave s'est échappé. Qui a laissé? اسكت. You have done more than I could ever. يا شباب، ترى والله الله حياتك حلوة حبيبي. هذولك الخطايا حيبقون مسجون. لزق هذاك بالحائط ما ادري ليش. المهم فهنا انتهى المقطع شباب، لا تنسون انا هاي اغنية يا شباب. Sorry شباب، فهنا مقطع شباب. شباب. ما ادري ايش بياكل ساعة اقول شباب، بس تجاهلوني يا شباب. المهم هنا مقطع يا شباب، لا تنسون باحلى like وباحلى اشتراك في القناة. وكماكم انمو ممكن توخر معكم انا من قناة Entertainment Games. see you later، اشوفكم يوم جديد وفيديو جديد. يلا peace out، مع السلامة. Yeah.